شو عملت سندوتشات؟ عملت اثنين ساندويتش. انا عملت سعدان. ساعتي. سعدان، سمير سمير. ايوه، ايش تبغى؟ يا اخي يعني ودي اصير صديقك. ابي قال لي ما بمشي الا مع كابر. لو اشوف الناس حولي عندي اني كان خالي بعد قفا صاحب اللي روحي الروح رهينة تسجد واتناسى بالسلام النطره. الكلب جابته امك يا ابن الكلب. امي يا سربوت. ترى الدنيا عمرها دار سرتاح وخلي مشتاده مشتاده من جاء على دربنا نقلعه قلع سيمة ما سجاها بدلة وحدادها العزل اللي من ذاك اليوم وانا يعني سبحان الله بعد افكر فيه، افكر. تفكر فيني أنا؟ افكر فيه هو في الولد المساكين، قلت يعني ما يصير. يا ابو كفن محنى لتنام اشتاح. دقت عجوزي وانت الشامخ العالي والمراقي بتتعبني ومتعبها عيخليها وانت فيها ينشرح. سعدان. سم. قوم يا شاطر قوم. ايش قومك انت عليه؟ لا بس هذا اخوي. وقفة بطل دون الوطن درع وحزام ضحى بروحه لين جاها. فلان له زارني في مرقدي ويقول عجل والعلوم مؤكدة بلوان بنيت بها مع الحظ الردي مالي جدل الخاش جاع واقصد. سبب طلب الطلاق من زوجي. يا شيخ ما حد أقدر أتحمله. لكن علي الحرام وذمتي ذمة ما تردك يا ابو. طلقها وانت ما تشوف الدرب.